یار ہنی بھرا اڄ ٻہوں پریشان ٻیٹھا ہے۔ اڄ یار عزیر، اڄ اماں دی وݙی یاد آندی پئی ہے۔ ہے نا؟ اڄ اماں دی وݙی یاد، جݙݨ دی فوت تھئی ہے نا، گھر ای قبرستان لڳدے۔ تے اماں میݙے اتے فوت تھئی ہے، راضی کوئی نہ۔ حق اللہ، حق اللہ۔ حق، حق۔ اللہ۔ اللہ۔ حق۔ اللہ۔ حق اللہ، حق اللہ۔ کوئی نذرانہ والی سرکار نہیں۔ بے شک، بے شک۔ کوئی نذرانہ والی سرکار نہیں۔ بے شک، حق ہے بابا جی، حق ہے۔ اڄ تیݙے درد دی دوا ڳول کے آیاں۔ او کیویں؟ اڄ میں ہک پیر کول ڳیاں، فوت شدہ والدین کوں راضی کریں۔ سچ؟ سچ ہے۔ با توں میکوں گھن ونڄ، پاݨی نہ پی، میں لیلے ٻکرے ݙیوݨے آ ڳئے، میکوں گھن ونڄ۔ میں تیار ہاں۔ ہنی بھرا، اڄ کݙے ویندا پئے؟ ایݙے یار کوئی پیر ݙسائے نے، جیڑھا کہ ماء پیو موئے ہوئے کوں راضی کر گھندے، میں تاں تاں ویندا پیاں۔ او یار، کل کوڑ تے فراڈ ہن، ایویں لٹی آسے نا، ایویں فراڈ ہن۔ حق اللہ۔ اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیر صاحب، میݙی ماء دنیا توں فوت تھی ڳئی ہے۔ ہاں۔ میݙے اتے ناراض تھی کے ٹری آئی۔ بدبخت اولاد ہے، بدبخت اولاد ہے، بدبخت اولاد ہے۔ کݙے ݙیکھ، کݙے ݙیکھ، اندھے پڑ ڳئے۔ پیر صاحب کول ہر مرض دی دوا ہے۔ ہر مرض دی دوا ہے۔ حق پیر، حق۔ فوت شدہ والدین کو راضی کریں۔ فوت شدہ والدین کو راضی کریں۔ حق اللہ۔ پیر کول ہر درد دی دوا ہے۔ بے شک۔ او بیٹے بیٹیاں، او اولاد نالائق، نافرمان اولاد، جیندا پیو ماء دنیا توں فوت تھئے تے ناراضگی دی حالت وچ تھئے، پیر صاحب حل ݙسیسی۔ بے شک۔ پیر صاحب حل ݙسیسی۔ اے نذرانہ والی سرکار نہیں وی۔ حق ہے، پیر صاحب، حق ہے۔ اے نذرانہ والی سرکار نہیں وی۔ ہاں، اتھے لیلے ٻکرے نہ چلسن۔ اتھے چلسی اللہ دا قرآن یا سوہݨے نبی دا فرمان چلسی۔ بے شک۔ تے اللہ ݙیسی ہر درد دیاں دواواں۔ دواواں۔ اللہ صحتاں ݙیسی، اللہ کامیابیاں ݙیسی۔ انشاءاللہ، بے شک۔ اللہ پاک فوت شدہ والدین نوں وی راضی کر ݙیسی۔ نافرمان بیٹا اللہ the list which لکھا پئے، اللہ فرمانبردار بیٹا لکھ ݙیسی۔ بے شک۔ جے عمل کیتوئی چا تاں۔ عمل کیتوئی۔ عمل، عمل، بالکل۔ عمل۔ پیر صاحب، اللہ دا ناں ہیوی، میݙی ماء فوت تھی ڳئی، کوئی نسخہ ݙس جو راضی تھی ونڄے۔ فوت شدہ والدین کوں راضی کر سڳدے وے۔ عمل کرݨا تیݙا کم ہے۔ تے نافرمان بیٹا اللہ the list which لکھا پئے، فرمانبردار لکھا ویسیں۔ ماء دے ایصال ثواب دا انتظام کر۔ ماء دے واسطے ہر ویلے اللہ کول استغفار کر، دعاواں کر، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے ہے جینداں واسطے، ماء والدین جیندے ہوون دعا کرو۔ دنیا توں لڳے ڳئے استغفار کر، دعاواں کر، اللہ میݙی ماء دیاں خطاواں معاف کر، صغیرہ کبیرہ گناہ معاف کر، میݙی ماء دی مغفرت فرما، جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا کر۔ آمین۔ ݙوجھے نمبر تے نکا جیݙا نسخہ ہیوی، پلے ٻنھ گھن، ماء دے ایصال ثواب واسطے کہیں ویران جھا تے نلکا لا چا، مسافر گزرݨ والے لوگ پاݨی پیسن۔ پاݨی۔ نیت اے رکھ جو ایصال ثواب میں ماء دے ثواب واسطے لیندا پیاں۔ واہ۔ لوگ پاݨی پیسن، لوگ اس توں فائدہ اٹھیسن، تیݙی ماء کوں ثواب تھیسی۔ جیلے استغفار کریسیں تاں تیݙی ماء نوں اتھے اللہ پاک جنت اچ اعلیٰ مقام ہی ݙیسی تے ماء وی تیݙے اتے راضی تھی ویسی۔ تے تیکوں دنیا تے پتہ لڳ ونڄݨے، پیر صاحب the guarantee ہے، گارنٹی ہے، اللہ دا قرآن سچا، سوہݨے نبی دا فرمان سچا۔ تیکوں پتہ لڳ ویسی جو نافرمان بیٹا نہ، میں فرمانبرداراں the list which شامل کر ݙتا ڳیا۔ ہاں۔ پیر بھلا ہووے۔ خواب میں ماں کی زیارت ہوئی۔ پیر ساݨے سچ آکھا ہئی۔ ٻہوں عرصے بعد اماں خواب وچ ملی ہے۔ اڄ اماں میݙے اتے ٻہوں خوش لڳدی پئی ہئی۔ اللہ دا قرآن ہی سچا، سوہݨے نبی دا فرمان ہی سچا۔